آپ آپ کے سامنے تشریف لاتے ہیں. وکیل اہل حدیث, ترجمان مسلک اہل حدیث, اہل حدیثوں کے دلوں کی دھڑکن, فاضل نوجوان, میری مراد حضرت مولانا حافظ رانا محمد عثمان شاکر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبره تکبیرا. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انك حمید مجید. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حمید مجید. اما بعد فان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. حضرات و حاضرین, ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار ہے. درود و سلام اس ہستی مقدس تے, میرا مالک میرا اللہ, میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ, پانی دے قطرات نالو زیادہ, درختاں دے پتیاں نالو زیادہ, انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے محبوب پیغمبر تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے. سانجی جی آمین کہہ دو گے تے اللہ اجر دے گا انشاءاللہ.
ہو سکے تھوڑی جی وفا کر دیو، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ سامنے سب تو چھوٹے بچے اور سب تو چھوٹی پونگ میرے سامنے بیٹھی، سیانے سیانے بالخصوص جنہ ٹیک لائی ہے، نوجوان بھی نے ینگ بھی نے، تے بہن بھی دور دور تے بہن بھی ٹیک لا کے کو مناسب نہیں۔ میرے مولا ماشاءاللہ ماشاءاللہ صدر ہوئے تے آندا انج دا انہیں ہووے ہی نہ، صدر محترم مسجد دے ماشاءاللہ بڑے ہی اچھے نے، اللہ انہاں دی صدارت وچ مزید برکت فرما دے۔ میرے مولا جتنے اے آئے نے اور جتنے اے بیٹھے نے، انہاں سب دی تشریف آوری حاضری نو اللہ قبول فرما لے۔ میں خیال دا، محبت دا، خواہش دا اظہار کیتا، آ جڑی گٹھ انہاں نو چھانگ دیو، اگے آ جاؤ یار، اتنے میرے کول آ جاؤ، ایوبی صاحب تو پیچھے پیچھے جنے بھی نے سارے اگے آ جاؤ، آ جاؤ آ جاؤ، قریب آ جاؤ، ماشاء اللہ ماشاء اللہ، اللہ قبول فرمائے۔ حضرات صاحب اتنے آ جاؤ، اک کول آ جاؤ، میرے انج نہ کرو، دور دور نہ بیٹھو یار۔ میں انشاءاللہ بہت مختصر وقت چ اپنی بات کرنی۔ میرے پیارے بھائی مبلغ اسلام حضرت العلام مولانا امجد فاروق صاحب اپنے خیالات دا اظہار فرما چکے ہیں، اور میرے سارے دوست بھائی بزرگ تشریف فرما نے جڑے، تہاڈی محبت نو اللہ قبول فرمائے۔ میرے انتہائی پیارے اور شہزادے بزرگ بھائی دوست جناب سر محمد شفیق ہنجرا صاحب، اور میرے بڑے ہی پیارے محبوب ترین دوست بھائی ہم سفر جناب بابر داؤد مانج صاحب، صدر مسجد عزت مآب محمد بوٹا صاحب حفیظہ اللہ تعالی، سب تو پہلا تے میں انہوں کا شکریہ ادا کرنا جنہیں سپیکر دے معاملے میرے نال محبت کیتی ہے، اللہ انہوں دی دنیا بھی اور آخرت بھی چنگی بنا دے۔ ذرا گوڈے چھڑ کے بہنا ہے۔ میرے بزرگ جناب عزت مآب رانا عبدالحمید صاحب، ڈاکٹر محمد سہیل صاحب، دیگر احباب جماعت، انہاں دی ایک خواہش اور تمنا سی، میں مالک الملک اور لجپال ذات تو دعا کراں گا کہ اللہ حق سچ دی توفیق عطا فرمائے۔ سجے علماء کرام نے اور میرے سامنے دانشور اور عظیم لوگ نے، عظیم المرتبت اور یقیناً علم حلم عمل والے دوست نے، میں دائیاں میں وکیل ہوں، اور وکیل دا کام میں اپنے دعوے تے دلائل پیش کرنا۔ مولانا طارق محمود یزدانی صاحب، مولانا شرافت اللہ فاروقی صاحب، میں قرآن دا طالب علم ہوں، اور اس قرآن چو میرے رب دی دعوت، میرے اللہ دا پیغام ہے۔ میرے پیغمبر آپ بھی شان والے، میرے نبی دی امت بھی۔ رشتہ داریاں تے بعد دی گل میں باج کرانگا نا، پہلے میں اس گل والا آواں کہ عام امتی، میرے نبی، میرے پیغمبر، میرے آقا بشر تے چادر تان کے ستا، نور چسے پہ یا تلیاں، کہہ دو کہہ دو اڑی جی، میرے نبی نو جگایا اٹھایا، دروازے تے براق سواری لے کے آیا، جبریل نوریاں دا سردار، کیوں میرے نبی بھی شان والے تے میرے پیغمبر دا معراج بھی، سارے نہیں بولے، معراج بھی شان والا۔ میری سرکار جدوں واپس آئے، لوٹ کے مڑے
تے میرے پیغمبر میرے آقا نو رب دے خلیل ابراہیم جد الانبیاء نے فرمایا کہ میرے سونے آ اپنی امت نو میرا سلام آکھی. ہاں ہاں توجہ ذرا کی آکھی باپ کہے سلام آکھی رانا صاحب بڑی محبت ہے. ماں کہے میرے پتر نو سلام کہنا دھی نو سلام کہنا بڑی عظمت. تے جے استاد کہے تے بندہ کہندا میرے پیر استاد دا سلام آیا. تے جس امت نو نبیاں دے جد دادے دا جد الانبیاء دا سلام آوے اور سلام بھی آوے تے نال آکھیا بھی جاوے کہ سونے آ تیری امت ایسے اعمال کرے کہ جنت دی مٹی بڑی زرخیز ہے پودے لگائی جائے او کیویں لگن گے سبحان اللہ ماشاء اللہ اللہ اکبر. توجہ بھائی بات لمبی نہ ہو جائے. میرے نبی دی امت کن تم خیر امت اخرجت للناس تے پھر امت چو میرے پیغمبر دے صحابہ کہہ دے ذرا سبحان اللہ صحابہ دی عظمت وقاص صاحب کیا کہنے کہ صحابہ او جنہ حالت ایمان اندر میرے محمد دا دیدار کیتا ہے صلی اللہ علیہ وسلم اور میرے پیغمبر دے صحابہ شان والے میرے پیغمبر دے اہل بیت وی سارے نہیں بولے اہل بیت وی شان والے. توجہ کرے آجے تین قسم دے اہل بیت نے کنے قسم دے تین قسم دے اہل بیت میرے پیغمبر دی اہل بیت دے اندر ایک نے اہل بیت دے سکنا میرے پیغمبر دے اہل بیت اندر ایک نے اہل بیت دے نسب میرے پیغمبر دے اہل بیت اندر ایک نے اہل بیت دے ولادت کنے ہو گئے تین قسم دے. اور میرا عقیدہ میرا مسلک میرے ساتھیاں دا مسلک عقیدہ کہ میرے نبی دا بلال وی شان والا چلدا زمین تے وے آواز آسمانہ تے آ رہی ہے. اور پھر اہل بیت کون ہوندے نے گھر والے کون ہوندے نے اہل والے بیت گھر گھر والے انہاں نوں کی آندے نے اہل بیت. میرے نبی دے اہل بیت ذرا سارے بولو شان والے اے اہل بیت کون نے انہاں نوں کہندے نے اہل بیت سکنا انہاں دے اندر نے ازواج مطہرات میرے پیغمبر دی ازواج میرے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماما سارے مومن نہیں بولے مومنہ دیاں ماما اجر کرن کارا تے ثواب ملے دورا اے نے اہل بیت سکنا رب دا قرآن اللہ عمل دی توفیق عطا فرمائے ذرا محبت نال آمین کہہ دیو. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دا قرآن پروردگار عالم نے اعلان فرمایا وَمَنْ يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ. میرے اقیرا اہل بیت سکنا اجر اللہ عطا کرے آوے آ میرے اقیرا عمل ایک اجر دوہرا عمل تھوڑا تے اجر زیادہ اہل بیت سکنا اجرہا مرتین. آ میرے اقیرا پھر آئے نے اہل بیت میرے پیغمبر دے آ میرے اقیرا خاندان والے میرے پیغمبر دے حسب نسب والے آ میرے
ایرا عظمت احسان کتنی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے اہل بیت ولادت، اہل بیت سکنا، اہل بیت نسب، میرے ایرا اہل بیت نسب دے اندر میرے پیغمبر دا او خاندان جنا کلمہ پڑھیا، میرے ایرا ددیال والے جنا میرے پیغمبر دیا غلامی اختیار کر لیا، میرے ایرا اسا منیا اہل بیت سکنا دی عزت دی عظمت نو، او دی وجہ رب دا قرآن آکھے انہاں نو پیغمبر دی اسواد آکھے النبی اولا بالمؤمنین، میرے ایرا ازواج دی عظمت بہت زیادہ. پھر میں دیکھے میرے پیغمبر دے اہل بیت نسب، میرے پیغمبر دے خانواد دے خاندان، میرے پیغمبر نے محبت دا اظہار کیتا حضرت عباس نال، حضرت حمزہ نال، حضرت عبداللہ ابن عباس نال، میرے پیغمبر پیار دا اظہار کرتے جا رہے نے. میرے ایرا پھر میں ویکھے آؤ والا آیا اہل بیت ولادت دے اندر رب دا قرآن آیا، میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح تشریف فرمانے، میرے آقا دا انداز کیسا پیارا، الگ میرا مسلک میرا عقیدہ، میرا پیغمبر کون ہے؟ اے محبوب کل سونا ختم الرسل، جتھوں لنگ دا گیا رنگ لاندا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح قدم اٹھا لیا. میرے ایرا مسلم کی روایت صحیح مسلم دے الفاظ، الوکو پاک پیغمبر علیہ السلام کی زوجہ اہل مومنات دی ماں سیدہ عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے میں ویکھے خارج النبی صلی اللہ علیہ وسلم غدا وطن والی، آقا علیہ السلام وال ویکھے میرے آقا اس طرح نکل دے نے، آقا دے جسم پاک دے اوتے کالے رنگ دی چادر، میرے پاک پیغمبر علیہ السلام دی سیاہ رنگ دی چادر جدے بارے رب دا قرآن آیا یا ایوہ المزمل. ایک دفعہ محبت نال سارے کہو ہاں سبحان اللہ. عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دا قرآن پرورتگار عالم نے اعلان فرمایا یا ایوہ المزمل، رب دے قرآن دا دوسرا مقام یا ایوہ المدثر، میرے پیغمبر چادر لئی ہوئی ہے، آقا علیہ السلام وال آیا، میرے پیغمبر وال دوڑ کے آیا، میرے پیغمبر دا پیارا شہزادہ آیا، ادا نام حضرت حسن کہہ دے رضی اللہ تعالی. میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی چادر مبارک اٹھائیے، اس طرح اپنی جناب گود اندر بٹھایا، اپنی گود دے اندر بٹھا کے میرے پاک پیغمبر علیہ السلام دیا نظر آؤ، اس طرح بلند ہوئی آؤ. یہ کون آیا؟ حضرت امام حسین آئے نے رضی اللہ تعالی، جدوں قریب آیا کا کمبل اٹھایا، میرے پیغمبر نے چادر اٹھائیے، آقا نے دوسری طرف بٹھایا، اس طرح سینے نہ لایا، پیار تے محبت دا اظہار کیتا. میرے پاک پیغمبر علیہ السلام ولائیے میرے ایرا کون ہے؟ آمینہ دلال، میرے پاک پیغمبر علیہ السلام ولائیے ادا نام کی یہ سیدہ فاطمہ، میرے ایرا کون فاطمہ؟ جگر گوسائے رسول فاطمہ، کون فاطمہ؟ بنت رسول فاطمہ، کون فاطمہ؟ میرے پیغمبر دا دل فاطمہ، کون فاطمہ؟ حسنین کریمین دی امی فاطمہ، میرے ایرا کون فاطمہ؟ قرآن
قرآن دی حافظہ قاریہ فاطمہ حضرت فاطمہ آئیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فادخلہو ثم قال امیرے اقیرہ چادر اٹھائیے حضرت فاطمہ آئیاں میرے پیغمبر کے فاطمہ بیٹی آ جاؤ حضرت فاطمہ آئیاں میرے پیغمبر چادر دے اندر لے لے آؤ امیرے اقیرہ اے کون آیا حضرت علی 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 ذرا کہہ دو رضی اللہ ہو سارے نہیں بولے ذرا محبت نال کبو نا عزیزان ایمان آ میرے مسلمان ویرا آیا میرے پیغمبر دا شہزادہ حضرت علی آئے نے میرے پیغمبر اس طرح چادر تے اندر لے آؤ آقا علیہ السلام نے چادر اس طرح اپنے سر مبارک دے اتے دے لئیے آ میرے اقیرا چادر دے تھلے اور چادر تے اندر کون ہے ادا نام کی رب دا قرآن آیا ما کان محمد ابا من رجالکم بلاکر رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر چادر دے اندر آ میرے اقیرا نال کون ہے حضرت حسن حسین حضرت فاطمہ حضرت علی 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 رضی اللہ تعالی تے میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے آ میرے اقیرا میرے آقا میرے پیغمبر مسند احمد الفاظ صحیح مسلم دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھے آؤ سر جی لفظ بڑے پیارے میرے آقا کہہ رہے نے اور میرا مسلک میرا عقیدہ میرے پیارے بھائی محمد بوٹاؤ انہاں لفظاں تے اللہ واسطے غور کرنا میں تے آنا لوگو میرا پیغمبر کون ہے اچھی شان والا اچھی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھے آؤ اللہم اولائی اہل بیتی ماشاءاللہ ماشاءاللہ اللہ انہاں ساریاں نوں اہل بیت دی محبت نصیب فرما آمین بابر داؤد مانج صاحب جس سینے چ اہل بیت دی محبت نہیں او دا سینہ چنگا نہیں او دے سینے نوں تھوڑے کسے چیز دی اللہ اپنی رحمت نال سب دے سینے اچ محبت پیدا فرمائے لو میں پہلے الفاظ حدیث دے پڑھ رہا تے میرے پاک پیغمبر کون جناب محمد ٹھنڈ نہیں پی ذرا اچھی کہو میرے سونے عربی چندا رب شان ہے ودایا میرے سونے عربی چندا رب شان ہے ودایا ختم الرسل دا سہرا سونے دے سر سجایا سونے عربی چندا رب شان ہے ودایا وللیل زلفا لوگو مکی صاحب وللیل زلفا لوگو والقمر ہے پیشانی پلکا تے جس دا چرچا دنیا ہاں جی دی دیوانی جنہیں سونا سی چاہدا او میں رب بنایا پیارے کہو حضرت کو سبحان اللہ محبت دا پتہ ایتھے لگنا تہاڈا اللہ اصل جڑ جڑ ہی ہوندی ہے جڑ اساں تے سلام ہر اس نو کیتا ہے جدا ادب احترام مکی مدنی سرکار کیتا ہے
میرے نبی نے کیا ہے میرا اسا کیا سونے ہاں تیرا ہی ہے اسی بھی تیرے تیرے نوکران دے بھی نوکران اسی سونے ہاں جیڑا تیرا ہے اسی او دے تابعا اللہ ہر ایک نو بنائے سارے کہو آمین آمین عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آ میرے پیرا ہاتھوں اٹھائے تے کی آکھے آؤ اس طرح چادر لے لئیے اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اپنی سبحان نبوت چ فرمایا انہاں دے اُتے چادر دے کے فرمایا فادخلہ ثم قال انما یرید اللہ لیذہبنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پاس پیغمبر علیہ السلام نے فرمایا رب نے سچ آکھے آؤ میرا اللہ چاہتا انہاں تو جناب گندگی نو دور کر دے آؤ انہاں نو صاف کر دے آؤ پاک کر دے آؤ انہاں نو پاکیزہ بنا دے آؤ انہاں دی صفائی ستھرائی نو بہت عمدہ بنا دے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھے آؤ آکھے اللہ میں التجا کر رہا ہوں اللہ میں گھریا ساریاں کرنا اللہ میں ہاتھوں اٹھا رہا ہوں آ میرے پیرا ہاتھ کیڑے نے بما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہم اولائی اہل بیتی اللہ آ میرے اہل بیت نے میرا پیغمبر کہہ رہا اللہ آ میرے اہل بیت نے علی میرا اہل بیت اللہ میری فاطمہ اہل بیت فرمایا حسن حسین اللہ اہل بیت اندر نے آ میرے پیرا میرے پیغمبر میرے آقا صرف اے ہوئی نہیں آکھے آؤ صحیح الفاظ مسند احمد دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہم من سا توجہ کرنا اللہ واسطے انہا لفظاں وال غور کر دے جانا مسند احمد دی روایت پیش کرنا چاہنا علماء دی موجود کی دے اندر فرمایا اللہم ہا اولائی اہل بیتی و خاصتی میرے پیرا کیسا انداز میرے پیغمبر آکھے اللہ اے میرے اہل بیت نے و خاصتی اور میرے خاص نے اپنے خاص آکھے آؤ اہل بیت آکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گندہ پلان ایس ایچ او کو چلا جاؤ میرا بڑا خاص ہے پلان ڈی ایس پی میرا بڑا خاص ہے پلان مولانا میرے بہت سے زیادہ خاص نے پلان خطیب صاحب ساڈے بڑے خاص نے پلان امام صاحب ساڈے بڑے خاص نے میرا پیغمبر کہندا و خاص غتی اللہ اے میرے بڑے خاص نے اللہ انہاں دا میرا واسطہ بہت پیارا اللہ انہاں دا میرا تعلق بہت زیادہ آ میرے پیرا میرے پاک پیغمبر علیہ السلام میں تیسرے الفاظ اسی طرح دہرانا چاہنا آکھیا اہل بیتی پھر آکھیا و خاص غتی پھر میرے پیغمبر آکھے آؤ آکھے آ اللہ اے میرے اہل بیت و طہرنی و طہرنی اللہ انہاں نو پاک کر دے اللہ انہاں نو صاف کر دے اللہ تیرا وعدہ تطہیر دا انہاں نو پاک کر دے تطہیر کر دے آ میرے پیرا تین طرح دی آؤ روایات میں پیش کیتی آؤ میرا پیغمبر انہاں نال پیار کر دا آ میرے پیرا ایک انہاں تے اندر میں توجہ کرنا ان الفاظ والا واؤ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا انہاں شہزادیاں وال ویکھے آؤ میرے پیغمبر دے سینے تے رب دا قرآن آیا آ میرے پیرا قرآن دے الفاظ جدوں انہاں لفظاں دے بارے رب نے فرمایا نہ دو اپنا انا و اپنا اکم و انفسنا وَأَنفُسَكُمْ آمیرِ اپیرہ مبالے دا چیلنج رب دے پاک پیغمبر علیہ السلام
آکھے آؤ، آکھے آ فاطمہ آ جاؤ، حضرت فاطمہ آئی آؤ، آکھے آ علی آ جاؤ، حسن آ جاؤ، حسین آ جاؤ، انہاں نوں میرے پیغمبر بلایا آؤ، آقا علیہ السلام دے سینے تے رب دا قرآن آیا، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے الفاظ صحیح مسلم دے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا لما نسلت ہذہ الآیۃ ندعو ابناءنا، سورہ آل عمران تیسرا پارا۔ میرے پیرا، میرے پیغمبر، میرے آقا، کیسا انداز اپنایا، انہاں نو آوازاں دتیاں، آکھیا اللہ اے میری اولاد، اللہ اے میرے اہل بیت نے، میرے پیرا انہاں دے اندر حضرت علی، فاطمہ، حسن، حسین نے رضی اللہ تعالی عنہما، میرے پیرا انہاں شہزادیاں نال پیار کریا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا نے فرمایا، جڑا میرے حسین نال پیار کرے گا، جڑا میرے حسن نال محبت کرے گا، اللہ انہاں نال پیار کرے گا، جڑا میرے حسن حسین نال عداوت رکھے گا، اللہ اودے تو نفرت کرے گا، جڑا میرے اہل بیت نال بغض رکھے گا، وہ میرے نال بغض رکھے گا، عداوت رکھے گا۔ میرے پیرا، مہینہ محرم دا آیا، اس ماہ محرم دے اندر کئیاں نے کچھ آکھیا، کئیاں دا انداز اور، لیکن میں کہہ دینا چاہنا، آئیاں لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر، میرے پیرا میں اپنے کولوں نہیں آندا، میرا مسلک میری رائے نہیں، میرا مسلک مولانا امجد دی بات نہیں، میرا مسلک علامہ شہید دی بات نہیں، میرا مسلک مولانا محمد حسین شیخ پوری دا کلام یہ بات نہیں۔ میرے پیرا، میرے پیغمبر کون نے، جنہ چ دنیا تے آیا کوئی نہیں، رب نے انج دا بنایا کوئی نہ، تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے پیارے تے شہزادے، میرے پیرا کون آیا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی اس حدیث دے راوی، فرمایا میں ستیاں ستیاں خواب اندر ویکھے آو، میں آقا علیہ السلام نو ویکھے آو، والی بطحا نو ویکھے آو، بدر الدجا نو تکے آو، ساقی کوثر، سات محشر نو تکے آو، آمینہ تے لال، عبداللہ تے چن نو ویکھے آو، جنہ تے بارے رب آپ آکھے وضحا واللیل اذا سجا۔ کوئی عام ویکھے نا، عام شک ہو سکتا ہے، پک نہیں، ایک میرے پیغمبر جناب محمد الرسول اللہ سارے صلی اللہ ہو، سارے نہیں بولے، ذرا سارے محبت نال کہو صلی اللہ ہو علیہ وسلم۔ ماں جی عائشہ اس حدیث دی راوی نے، نبی محترم جامع ترمذی دے الفاظ تے حدیث نے، نبی محترم صلی اللہ علیہ وسلم مکی مدنی سرکار نے فرمایا، میری تے اللہ دی، میری اور اللہ دی، اور انہاں نبیاں دی جنہاں دی رب دعا قبول کردا ہے، انہاں دی لعنت ہووے، چھے قسم دے بندے، کنے قسم دے، چھے قسم، انہاں اندر پنجویں نمبر تے ہووے جنہاں دے بارے میری سرکار میرے آقا فرمایا، جنہاں میرے اہل بیت دی حرمت، تعظیم، توقیر، احترام نہ کیتا، انہاں تے اللہ دی، نبیاں دی اور میری کی ہووے، سارے نہیں بولے، کنہ تے اہل بیت دیاں دشمنا تے تضحیک، توہین، گستاخی، بے ادبی کرن والے آتے، اللہ سانو سارے آنو اہل بیت دا با ادب بنا دے۔ محبت نہ کہو یار سارے، عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا، میرے پیرا، میرے پیغمبر خواب اندر حضرت عبداللہ ابن عباس فرماندے نے رضی اللہ تعالی، پاک پیغمبر علیہ السلام، آقا میں ویکھیا خواب دے اندر آ رہے نے، تے میرے پیغمبر دے قدماں مبارکاں دے اتے گرد و غبار پئی ہوئی ہے، خبر الو جناب، میں ویکھیا تے اینا کٹا مٹی پہ
ਪਿਆ ਹੋਇਆ, ਬਦਨ ਦੇ ਅੰਦਰ ਥਕਾਵਟ ਦੇ ਆਸਾਰ ਨੇ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਚਿਹਰਾ ਪੁਰ ਅਨਵਾਰ ਮੁਰਝਾਇਆ ਹੋਇਆ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਤੇ ਅਫਸੁਰਦਗੀਆਂ ਦਾ ਮੁਆਮਲਾ, ਮੈਂ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਸੀਸੀਏ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਖੂਨ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਆਕਾ ਜੀ ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਜਾਣ, ਮੈਂ ਆਖਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਆਕਾ ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਪਿਦਾ ਹੋ ਜਾਣ, ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਤੁਹਾਡੀ ਅਸਮਤ ਤੇ ਇੱਜ਼ਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਣ, ਆਕਾ ਕੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ, ਪੈਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਖਾਕ ਪਈ ਹੋਈ ਹੈ, ਇਹਨਾਂ ਕੱਪੜਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਮਿੱਠੀਆਂ ਤੇ ਥਕਾਵਟ ਬਦਨ ਤੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਉਸ ਜਗ੍ਹਾ ਨੂੰ ਜਿਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਗਰਦਨ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸਹਾਬੀ ਆ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਇਹ ਕੌਣ ਹੈ, ਇਹ ਤੇ ਅਹਲੇ ਇਮਾਨ ਦੀ ਮਾਂ ਹੈ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਮਾਂ ਦੀ ਉਮੇ ਸਲਮਾ, ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਦੀ ਉਮੇ ਸਲਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸੌ ਗਏ ਨੇ, ਆਕਾ ਆਰਾਮ ਕਰਦੇ ਨਜ਼ਰ ਆਏ ਨੇ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਮਾਂ ਦੀ ਉਮੇ ਸਲਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੀਂਦਰ ਤੋਂ ਬੇਦਾਰ ਹੋਏ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਮੇਰੇ ਆਕਾ, ਔਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਤੀਅਤ ਅਜੀਬ ਜਈਏ, ਮੈਂ ਆਖਿਆ ਆਕਾ ਜੀ ਸੋਹਣੇ ਉਹ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਆਓ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਖਿਆ ਉਮੇ ਸਲਮਾ, ਮੈਨੂੰ ਉਹ ਜਗ੍ਹਾ ਵਿਖਾਈ ਗਈ ਹੈ ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਨਵਾਸਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਆਦੀਦਾ ਹੋ ਗਈਆਂ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਖਾਬ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਗੱਲ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ, ਨਾਲ ਸਾਰੋ ਕਤਾਰ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਖਿਆ ਆਖਿਆ ਉਮੇ ਸਲਮਾ, ਜਿਬਰੀਲ ਆਇਆ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਇੱਕ ਔਰ ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼, ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਚਾਨਿਸਾਰ ਸਹਾਬੀ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਖਾਦਿਮ, ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਨੌਕਰ, ਇਹ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਵੇ ਕਿ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਖਾਰ ਆਇਆ, ਰਹਿਮਤ ਵਾਲਾ ਫਰਿਸ਼ਤਾ ਆਇਆ, ਜਿਹਦੀਆਂ ਡਿਊਟੀਆਂ ਬਾਰਸ ਤੇ ਨੇ, ਇਹ ਬਾਰਸ ਵਾਲਾ ਫਰਿਸ਼ਤਾ ਆਇਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਖਾਰ ਆਇਆ, ਅੰਦਰ ਆਉਣ ਦੀਆਂ ਇਜਾਜ਼ਤਾਂ ਮੰਗੀਆਂ, ਤੇ ਮੇਰੇ ਬਾਪ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ, ਜਦੋਂ ਮੈਂ ਕਰੀਬ ਆਇਆ ਤੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੰਦਰ ਔਰ ਕੋਈ ਨਾ ਆਵੇ, ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਕੋਈ ਨਾ ਦਾਖਲ ਹੋਵੇ, ਜਦੋਂ ਜਿਬਰੀ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਮਲਕੁਲ ਮਾ ਨੇ ਆਖਿਆ ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਇਸ ਪਾਣੀ ਵਾਲੇ ਬਾਰਸ ਵਾਲੇ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਇਸ ਬਾਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ, ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋ ਗਈ ਆਓ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋਤਿਆਂ ਖਲੋਤਿਆਂ ਇਹ ਕੌਣ ਆਇਆ, ਇਹਨੂੰ ਦੁਨੀਆ ਹੁਸੈਨ ਕਹਿੰਦੀ ਏ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਇਹ ਕੌਣ ਆਇਆ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮੇਰੇ ਆਕਾ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਗਿਰਦੇ ਨਸਰ ਆਏ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅਬੂ ਬਕਰ ਉਠਾ ਕੇ ਲੈ ਆਓ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਉਮਰ ਉਠਾ ਕੇ ਲੈ ਆਓ, ਬਲਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਖੁਤਬਾ ਛੋੜਿਆ ਜਾ ਕੇ ਉਠਾ ਕੇ ਲਿਆਂਦਾ, ਕੰਧਿਆਂ ਤੇ ਬਿਠਾ ਲਿਆਓ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵੇਖਿਆ ਇਹ ਕੌਣ ਆਇਆ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਇਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ, ਹੁਸੈਨ ਅੱਗੇ ਬੜੇ ਆਓ, ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਜਦੋਂ ਮੈਂ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵੱਲ ਝਾਤੀ ਮਾਰੀਏ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਅੰਦਰ ਕੋਈ ਨਾ ਆਵੇ, ਜਦੋਂ ਮੇਰੀਆਂ ਨਸਰ ਆਓ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਈ ਆਓ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਵੇਖਿਆ ਹੁਸੈਨ ਆਇਆ, ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੈ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਜੀ ਦੇ ਬਾਰੇ ਆਉਂਦੇ ਨੇ ਹੁਸੈਨ ਉਹਦੇ ਕਿ ਜਿਹੜਾ ਤਾਲੁਕ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਦਾ ਉਹ ਕਿਸੇ ਔਰ ਦਾ ਕੋਈ ਨਾ, ਆਕਾ ਜੀ ਕੀ ਮਤਲਬ, ਯਾਲਾ ਬਿਨ ਮੁਰਰਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਸਾਹਬੀ ਆਂਦਾ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਚੋਂ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ, ਹੁਸੈਨ ਮੇਰਾ,
میں حسین دا جیڑا میرے حسین نال پیار کرے گا اودے نال اللہ پیار کرے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں شہزادیاں چوں انہاں نواسیاں چوں ایک نواسا میرا حسین ہے، کی مطلب کہ اے تے انوکھا نرالا تے یگانا تے پیارا میرا حسین ہے رضی اللہ تعالی۔ جدوں ویکھیا آئے نے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے میرے آقا بیٹھے ہوئے نے، میرے پیغمبر دے کندھیاں تے آ کے جڑا سوار ہویا، میرے پیغمبر دے کندھیاں تے جڑا بے خوف و خطر چڑھ گیا، جڑا میرے پیغمبر دے کندھیاں تے بیٹھ کے زلفاں دے نال کھیلن لگ پیا، آ میرے پیرا اے کون آیا جو جوان بیٹے کی میت پر نہ رویا، وہ حسین۔ حضرت حسین ذرا کبو رضی اللہ ہو، سارے کبو ہاں رضی اللہ ہو، حسین میرے نبی فرما رہے نے، حسین آئے اندر تشریف لے آئے محمد، سارے نہیں بولے ذرا اچھی بولو، محبت نال بولو ذرا، پیار نال ذرا کبو ہاں میں گل کراں، اللہ توفیق دے دے کرن دی، کہو آمین۔ پھر ذرا بول حسین، توجہ ایڈوانس کہو ہاں سبحان اللہ، سارے کہو ہاں محبت نال حسین جنت دا بادشاہ اے۔ میرے نبی کول او فرشتہ آیا جڑا پہلا کدی بھی نہ آیا، رب دے ترلے منتاں کر کر کے میں جانا چاہنا کدے کول، جناب محمد۔ فرشتے نوں رب کہندا کی لین جانا ہی، فرمایا سلام کرن جانا ہے، نہیں بولے ذرا اچھی کہو، کی کرن جانا ہے سلام، فرمایا ٹھیک ہے جا تے میرا بھی ایک پیغام لے جا، اللہ تیرا پیغام کی ہے، فرمایا میرے نبی نو میرا سلام آکھی تے نال اے کہہ دی کہ تیرے دو شہزادے حسن حسین جنت دے نوجواناں دے سردار ہون گے، جنت دے نوجواناں دے، نہیں بولے ذرا اچھی بولو کی ہون گے، تے فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی، حسن حسین، اللہ محبت دی توفیق دے، کہو آمین۔ حسین جنت دا بادشاہ اے، حسین جنت دا بادشاہ اے، حسین آل رسول لکھ لے، حسین جنت، توجہ میری طرف کاش بھائی، حسین جنت دا بادشاہ اے، حسین آل رسول لکھ لے، تو دل دی تختی دے تخت اتے، تو دل دی تختی دے تخت اتے، حسین دا کوئی اصول لکھ لے، حسین جنت دا بادشاہ اے، حسین آل رسول لکھ لے، حسین زینب دی اکھ دا تارا، سارے نہیں بولے اچھی کہو، حسینیو بولو، یزیدی چپ رہن حسینی کہو سبحان اللہ، سمر دے منن والے نہ بولن، ابن زیاد دے پیروکار نہ بولن، حسینیو بولو کہو سبحان اللہ، حسین زینب دی اکھ دا تارا، حسین زینب دی اکھ دا تارا، حسین بھائی حسن دا پیارا، حسین بھائی حسن دا پیارا، حسین ہے درد دل دا ٹکڑا، حسین ہے درد دل دا ٹکڑا، حسین زہرا دا پھول لکھ لے، حسین جنت دا بادشاہ اے، حسین آل رسول لکھ لے، حسین آل رسول لکھ لے، توجہ، حسین لڑدا سی مرد نالے، حسین لڑدا
ਸਿਮਰ ਦੇ ਨਾਲੇ ਹੁਸੈਨ ਦਿਸਦਾ ਉਮਰ ਦੇ ਨਾਲੇ। ਫਿਰ ਕਹੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹੁਸੈਨ ਸਿਮਰ ਹੁਸੈਨ ਲੜਦਾ ਸਿਮਰ ਦੇ ਨਾਲੇ ਹੁਸੈਨ ਦਿਸਦਾ ਉਮਰ ਦੇ ਨਾਲੇ। ਹੁਸੈਨ ਦਿਸਦਾ ਉਮਰ ਦੇ ਨਾਲੇ ਹੁਸੈਨ ਜ਼ਾਲਿਮ ਤੋਂ ਡਰ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਹੁਸੈਨ ਕਹੋ ਜ਼ਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਪੈਗੰਬਰ ਦਾ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਕੌਣ? ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ। ਸਾਰੇ ਕਵੋ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਇਮਾਨ, ਆ ਮੇਰੇ ਆ ਮੁਸਲਮਾਨ ਵੀਰਾਂ, ਰੱਬ ਦੇ ਨਬੀ, ਜੱਗ ਦੇ ਨਬੀ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਮੇਰੇ ਆਕਾ, ਆ ਮੇਰੇ ਆ ਪੀਰਾ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਦੇ ਬਾਰੇ ਅਲਫਾਜ਼ ਆਖੇ ਨੇ ਤੇ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲੇ ਖਾਕ ਬਿਆਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਨਾਲੇ ਅੱਖੀਆਂ ਆਪ ਦੀਦਾ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸਾਰੋ ਕਤਾਰ ਰੋਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ। ਆਖਿਆ ਉਮੇ ਸਲਮਾ ਮੈਨੂੰ ਉਹ ਜਗ੍ਹਾ ਵਿਖਾਈ ਗਈ ਹੈ। ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਆਖਿਆ ਆਕਾ ਜੀ ਕਿਵੇਂ ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਏ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਕੰਧਿਆਂ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ ਨੇ? ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵੱਲ ਇਸ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਆਖਿਆ ਸੋਹਣੇ ਆਓ ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਇਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਹਾਂ, ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਇਸ ਫਰਿਸ਼ਤੇ ਆਖਿਆ ਸੋਹਣੇ ਆਓ ਇਹ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਇਹ ਤੇਰੀ ਬੇਟੀ ਦਾ ਬੇਟਾ ਇਹ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰਾ ਹੈ, ਤੇਰੀ ਉਮਤ ਇਹਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦੇਗੀ, ਤੇਰੀ ਉਮਤ ਇਹਦੀ ਗਰਦਨ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦੇਗੀ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸੌ ਜਾਓ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੱਥ ਅੱਗੇ ਬੜਾ ਦਿੱਤਾ, ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਮਿੱਟੀਆਂ ਵਿਖਾਈਆਂ ਗਈਆਂ ਉਹਨੂੰ ਪੱਲੂ ਦੇ ਅੰਦਰ ਕੱਪੜੇ ਦੇ ਅੰਦਰ ਬੰਨ ਕੇ ਰੱਖ ਲਿਆ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਸਨ 61 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਮਿੱਟੀਆਂ ਵੇਖੀਆਂ ਇਲਾਕੇ ਦੇ ਬਾਰੇ ਖਬਰ ਕੀਤੀ, ਉਹ ਹੋਈ ਇਲਾਕਾ ਏ, ਫਿਰ ਮਰਨਾ ਪਏਗਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ, ਮੇਰਾ ਆਕਾ ਕਹਿ ਗਿਆ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਨਹਿਰੇ ਫਿਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਦੇ ਗਰੀਬ ਪਿਆਸਿਆਂ ਗਰਦਨ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਪਿਆਰੇ ਅਲੀ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਦਿਨ ਗਿਆ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਰੋ ਰੋ ਕੇ ਸੁੱਜ ਗਈਆਂ ਤੇ ਮੈਂ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਆਕਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਅੱਖੀਆਂ ਸੁੱਜ ਗਈਆਂ? ਆਕਾ ਜੀ ਅੱਖੀਆਂ ਲਾਲ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਿਰ ਰੋਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਮੈਂ ਗਰੀਬ ਹੋਇਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਆਕਾ ਕਿੰਨੇ ਸਤਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਸੋਹਣਿਆ, ਕਿੰਨੇ ਰੱਜੀਦਾ ਕੀਤਾ, ਕਿੰਨੇ ਖਮਗੀਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਹਿਚਕੀਆਂ ਵੱਜ ਗਈਆਂ, ਮੈਂ ਵੀ ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ। ਆਕਾ ਦੇ ਰੋਣ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਖਿਆ ਅਲੀ ਅਲੀ ਸੋਹਣੇ ਆਓ ਜੀ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਗੱਲ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਬੇਟੇ ਹੁਸੈਨ, ਮੇਰੀ ਬੇਟੀ ਤੇ ਬੇਟੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਹਿਰੇ ਫਿਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਪਿਲਾ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਅਲੀ ਨੇ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਕਿਵੇਂ ਕਰਕੇ? ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਜਿਬਰੀਲ ਆਇਆ ਤੇ ਜਿਬਰੀਲ ਪੈਗਾਮ ਦੇ ਕੇ ਚਲਾ ਗਿਆ, ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਆਖਿਆ ਉਮਰ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਸ਼ਹਾਦਤ ਪਾਈ, ਅਸਾਂ ਮੰਨਿਆ ਉਮਰ ਸ਼ਹੀਦ ਹੈ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਉਸਮਾਨ ਸ਼ਹੀਦ ਹੋਏਗਾ, ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਮੰਨਿਆ ਉਸਮਾਨ ਸ਼ਹੀਦ ਹੈ। ਮੇਰਾ ਨਬੀ ਆਖੇ ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮਿੱਟੀਆਂ ਵਿਖਾ ਦਿੱਤੀਆਂ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵਿਖਾਇਆ ਸੀਸੀ ਦੇ ਅੰਦਰ ਖੂਨ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਅਨਸ ਉਹ ਮੇਰਾ
علی میرا پیارا شہزادہ جڑی سی سی عمر حسین دا خون ہے حسین دے صحابہ حسین دے ساتھیاں دا اندر خون جمع کر کے آیا میں اکٹھا کر کے چن چن کے لے کے آیا میرے آئیرا میرا نبی آکھے شہید ہے ظالما تو آکھے باغی ہے معاذ اللہ استغفر اللہ لعنت تیری ایویں دی سوچ تے میرے آئیرا میرے پیغمبر دا شہزادہ مدینے دیاں گلیاں تے امر چل دا تے اہل مدینہ کہندے حسین آیا میرے پیغمبر وال ویندے تے کہندے نبی دا شہزادہ گلیاں بازاراں تے امر چل دا تے کہندے حسین اللہ دی زمین تے تیرے تو اعلی شخصیت کوئی نہ حسین تیرے وال ویکھے آ نبی دی یاد آندی اے تیرے وال ویکھے آ تے نبی چل دا تے یاد آ جاندی تیری پجا تو مدینے دی آو انہاں گلیاں بازاراں دے اندر بہار اے انہاں گلیاں بازاراں دے اندر رونق میرا حسین اج جا رہا مدینہ چھڈ کے میرے پیغمبر دا شہزادہ حسین اج جا رہا جے جدو مدینے او کفر جناب سفر شروع کیتا میرا حسین مکے دی طرف روانہ ہو رہا آکھیا حسین کدھر جا رہے جے فرمایا مکے دیاں تیاریاں اس تو بعد کدھر جاؤ گے فرمایا کوفے دا رخ کراں گا حسین کلیا نہ جانا نال جاواں گے چاچے دی آل اولاد جا رہی ہے آئسو اقربا نال چلتے جا رہے نے تے چاندیاں تیاریاں ہو گئیاں گھر مولا برکا تے رہن والو اردا کرت تو آن والے میرے پیغمبر دے غلاماں دے غلاماں دے غلامو اللہ دا واسطہ ذرا توجہ کرے آجے آج ایک دن دا سفر گزر گیا آج دوسرا دن میرا حسین جا رہے آوے اللہ دیاں پاکیزگیاں دا الہال او دیاں تسبیحاں پاکیزگیاں تے بزرگیاں دیاں تذکرے کردہ کردہ میرا حسین آج مکے دیاں گلیاں مکے دے بازاراں دے اندر میرے آئیرا جدوں ویکھے آو دنیا تک دیئے تے کی آندیئے آکھے آ حسین لفظاں تے ذرا غور کر لو آکھے آؤ پیارے دے پیارے آ بیٹے آؤ کی مطلب علی دے پیارے تے علی دے پیارے بیٹے نبی دے پیارے بیٹے ساڈے محبوب شخصیت اہلن سہلن مرحبا تیرا آنا مبارک تیرا آنا مبارک میرے پیغمبر میرے آقا دا حسین اج مکے دیاں گلیاں آؤ بازاراں تے امر جا رہے آؤ حضرت سعد کہندے نے حضرت عمر کہندے نے حضرت عمر بن حاس کہندے نے آکھے آؤ لوگو اللہ دی زمین تے ویکھے آؤ چار چپیرے نظر مار کے ویکھے آؤ حسین جیا پیارا کوئی نہ حسین جیا دلارا کوئی نہ حسین جیا شہزادہ کوئی نہ حسین جیا نیک کوئی نہ حسین جیا متقی کوئی نہ حسین جیا روزے دار کوئی نہ حسین جیا تہجد گزار کوئی نہ حسین دا حسین جیا قاری کوئی نہ حسین جیا حافظ کوئی نہ میرے پاک پیغمبر علیہ السلام دے شہزادے حضرت حسین ول ویکھے آو ہر کوئی راضی ہو رہا ہر کوئی خوش ہو رہا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اے شہزادہ اس طرح روز لیٹر پڑھدا خط پڑھدا وے پیغام آئے نے حسین آ جاؤ حسین آ جاؤ اہل کوفہ دا پیغام آیا اہل کوفہ دے خط آ رہے نے اہل کوفہ بلا رہے نے ایک ہزار نہیں دو ہزار نہیں بارہ ہزار خط آئے نے بعد نے اٹھارہ ہزار جدو خط آئے تے حسین آکھے آؤ میں جاندیاں تیاریاں کراں گا حضرت حسین نو آکھے آؤ حسین نہ جانا حضرت ابن عمر آئے نے آکھے آ حسین نہ جانا ابن عمر آئے نے آکھے آ حسین نہ جانا ابن عباس نے آکھے آؤ جڑا کہ میرے پیغمبر دے شہزادے علی دا یہ چچا زاد بھائی ہے رشتے دے اندر میرے حسین دا چاچا حضرت عبداللہ ابن عباس نے آکھے آؤ آکھے آ حسین نہ جانا حسین نہ جانا الکوفی
ਲਾਇਓ ਵੀ ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਇਓ, ਇਹਨਾਂ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਨਾਲ ਵਫਾ ਨਾ ਕੀਤੀ, ਤੁਹਾਡੇ ਭਾਈ ਹਸਨ ਨਾਲ ਇਹਨਾਂ ਵਫਾ ਨਾ ਕੀਤੀ, ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਨਾਲ ਵਫਾ ਪਿਆਰ ਕਿਵੇਂ ਕਰਨਗੇ? ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਣਾ, ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਣਾ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਕਿਉਂ ਨਾ ਜਾਂਦੇ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਉਹ ਪੇਸ਼ ਕੋਈ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਉਹ ਬਾਤ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਉਹ ਖਾਬ ਅੱਜ ਸੱਚ ਹੋਣ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ ਵੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਖਾਬ ਦੀ ਤਾਬੀਰ ਅੱਜ ਸੱਚ ਹੋਣ ਵਾਲੀ ਏ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾਵਾਂਗਾ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਅਬਾਸ ਨੇ ਆ ਕੇ ਆਓ, ਹੁਸੈਨ ਮੈਂ ਵੇਖਿਆ ਤੇਰੀ ਇਹ ਸਫੈਦ ਦਾੜੀ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਖੂਨ ਦੇ ਕਤਰੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰਦੇ ਡਿੱਗਦੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ। ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਣਾ। ਨਾਲ ਇੱਕ ਬਾਤ ਕਹੀਏ, ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਜੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਅੱਗੇ ਸਵਾਰੀ ਤੇ ਲੇਟਿਆ ਤੁਸੀਂ ਰੁਕ ਜਾਓਗੇ? ਨਹੀਂ ਜਾਵੋਗੇ ਹੁਸੈਨ, ਮੈਂ ਤੇਰੀ ਸਵਾਰੀ ਅੱਗੇ ਲੰਬਾ ਪੈ ਜਾਵਾਂ, ਤੇਰੀ ਸਵਾਰੀ ਤੇ ਅੱਗੇ ਲੇਟ ਜਾਵਾਂ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਸ਼ਾਇਦ ਤੇਰਾ ਫੈਸਲਾ ਬਦਲ ਜਾਏ, ਆਪਣਾ ਮੁਵੱਕਫ ਚੇਂਜ ਤੇ ਤਬਦੀਲ ਕਰ ਲਵੇ। ਹੁਸੈਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਖਤ ਗਲਤ ਹੋਏਗਾ, ਦੋ ਖਤ ਗਲਤ ਹੋਣਗੇ, ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਅੰਦਰ ਹਰ ਹੱਥ ਮਲਾਉਣ ਵਾਲਾ ਦੋਸਤ ਨਹੀਂ ਜੇ ਹੋਇਆ ਕਰਦਾ, ਹਰ ਚਮਕਣ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਨੂੰ ਸੌਣਾ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜਾ ਸਕਦਾ, ਹਰ ਰੋਣ ਵਾਲਾ ਸੱਚਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਆਓ ਚੱਲੀਏ, ਤਿਆਰੀਆਂ ਕਰ ਲਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਸੁਣਾਓ ਕੁਰਾਨ, ਜਦੋਂ ਪੜਿਆ ਵਸਾਵਿਰਹੁਮ ਫਿਲ ਅਮਰ ਫਾਇਜ਼ਾ ਸ਼ਮਤਾ ਫਤਵਕਲ ਅਲਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਮੁੜਦੇ ਜੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਜੇ ਜਾਣਾ ਤੇ ਪਹਿਲਾਂ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨੁਮਾਇੰਦਾ ਸਫੀਰ ਕਾਸਦ ਰਵਾਨਾ ਕਰੋ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਕਹਿਣ ਲੱਗੇ ਠੀਕ ਹੈ, ਆ ਗੱਲ ਮਾਕੂਲ ਹੈ, ਨਾਲੇ ਕੁਰਾਨ ਨਾਲੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਫਰਮਾਨ। ਨਹੀਂ ਬੋਲੇ, ਹੁਸੈਨ ਮੰਨਿਆ ਕੁਰਾਨ, ਪੜ੍ਹਿਆ ਕੁਰਾਨ ਤੇ ਹੁਸੈਨ ਸੁਣਾਇਆ ਵੀ। ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਹੋ, ਕੀ ਸੁਣਾਇਆ? ਕੁਰਾਨ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ। ਤਵੱਜੋ ਅਜ਼ੀਜ਼ਾਨ ਇਮਾਨ, ਆ ਮੇਰੇ ਆ ਮੁਸਲਮਾਨ ਵੀਰਾਂ, ਰੱਬ ਦੇ ਨਬੀ, ਜੱਗ ਦੇ ਨਬੀ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਮੇਰੇ ਆਕਾ, ਆ ਮੇਰੇ ਆਕੀਰਾ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਇਹ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਤਿਆਰ ਕਰਦਾ। ਆ ਲੋਗੋ ਤਿਆਰ ਬਾ ਇਤਮਾਦ ਮੌਤ ਮੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਕੀਤਾ ਜਾਂਦਾ, ਹਰ ਐਰੇ ਖੈਰੇ ਨਾਲ ਹਰ ਬਾਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਂਦੀ। ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਖਿਆ ਇਹ ਮੇਰਾ ਬੇਟਾ, ਮੇਰਾ ਨਵਾਸਾ, ਨਵਾਸਿਆਂ 'ਚੋਂ ਇੱਕ ਨਵਾਸਾ ਹਜ਼ਰਤ ਮਨ ਸਾਹਿਬ, ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਤੇਰੇ ਮੇਰੇ ਅੰਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਗੱਲ ਇੱਕੇ ਬਾਤ ਇੱਕੇ। ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਹੁਸੈਨ ਨੇ ਆਖਿਆ, ਆਖਿਆ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਬੁਲਾਓ। ਬੁਲਾਇਆ ਗਿਆ, ਰਵਾਨਾ ਕੀਤਾ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਰ ਦੇ ਹੱਥ ਤੇ 40,000 ਕੂਫੀਆਂ ਬੈਤ ਕਰ ਲਈਏ। ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ, ਇਹਨਾਂ ਕੂਫੀਆਂ ਮਰਨ ਤੇ ਜੀਣ ਦੇ ਵਾਅਦੇ ਕੀਤੇ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਰ ਨੇ ਲੈਟਰ ਲਿਖਿਆ, ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ, ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ, ਅਲੀ ਤੇ ਜਿਗਰ ਪਾਰੇ ਆ ਜਾਓ, ਫਾਤਿਮਾ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਦੇ ਤਾਰੇ ਆ ਜਾਓ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦੁਲਾਰੇ ਆ ਜਾਓ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਇੱਧਰੋਂ ਜਾਣ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ, ਇੱਧਰੋਂ ਇਬਨੇ ਸਿਆਦ ਗਵਰਨਰ ਮੁਕਰਰ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ, ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸੀਰ ਨੂੰ ਮਾਸੂਲ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਇਬਨੇ ਸਿਆਦ ਭੇਜਿਆ ਗਿਆ। ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ, ਇਹ ਸਪਾਕ ਤੇ ਨਪਾਕ ਹੁਸੈਨ ਦਾ ਮਾਲਿਕ ਇਹਦੇ ਨਾਲ ਸਿਮਰ ਮੁਸਲਸਲ ਮੁਆਮਲਾਤ ਤੈਅ ਕਰਦਾ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਚਾਹ ਪਲੋਸੀਆਂ ਤੇ ਟੀਸੀਆਂ ਕਰਦਾ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਆਇਆ, ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਬਾਰੇ ਐਲਾਨ ਹੋਇਆ, ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋ ਗਏ। ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ, ਮੁਸਲਿਮ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮਾਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੀਆਂ ਸ਼ਹਜ਼ਾਦਿਆਂ ਤੇ ਪਿਆਰਿਆਂ ਨੂੰ ਮਾਰਿਆ ਗਿਆ, ਆਵਾਜ਼ ਆਈ ਤੇ ਕਿਵੇਂ ਦੀ
ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਇੱਕ ਭਾਈ ਬੜਾ ਭਾਈ ਹੈ, ਆ ਲੋਕੋ ਦੂਸਰਾ ਛੋਟਾ ਵੀਰ ਆਪਣੇ ਭਾਈ ਦੇ ਨਾਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗਿਆ ਹੋਇਆ। ਨੀਂਦ ਆ ਗਈ ਹੈ, ਸੌ ਗਿਆ, ਇਸ ਨੀਂਦਰ ਦੇ ਦਰਮਿਆਨ ਖਾਬ ਆਇਆ ਤੇ ਵੇਖਿਆ ਕੀ ਹੈ ਕਿ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਤੇ ਸਾਡੇ ਮਗਰ ਫੌਜਾਂ ਲੱਗੀਆਂ ਸਰਾਈਆਂ ਨੇ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਰਾਤ ਦੀਆਂ ਤਾਰੀਕੀਆਂ ਭਾਈ ਉੱਠੇ ਆਓ, ਬੜੇ ਭਾਈ ਦੇ ਵੱਲ ਵੇਖੇ ਆਓ, ਅੱਖੀਆਂ ਸਕਬਾਰ ਹੋ ਗਈਆਂ, ਸਾਰੋ ਕਤਾਰ ਰੋਣ ਲੱਗ ਪਏ ਆਓ। ਆਖਿਆ ਭਾਈ ਗੱਲ ਕੀ ਹੈ? ਆਂਦਾ ਵੀਰ ਸੋਹਣਿਆ, ਮੈਨੂੰ ਖਾਬ ਆਇਆ ਕਿ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਸਾਨੂੰ ਵੀ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਕੌਣ ਹੈ? ਜਵਾਬ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਇੰਝ ਸਮਝ ਲਓ, ਅਸੀਂ ਹਾਂ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੇ, ਲਾ ਵਾਰਸ, ਸਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੱਕੇ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਰੋਏ ਤੇ ਅੱਖੀਆਂ ਤਰ ਬਤਰ, ਛੋਟਾ ਭਾਈ ਬੜੇ ਭਾਈ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾ ਰਿਹਾ ਵੇ, ਤੇ ਛੋਟਾ ਕਹਿੰਦਾ ਵੀਰਾ ਇੱਥੇ ਹੈ ਵੀ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਸਹਾਰਾ ਆਸਰਾ ਬਣੇਗਾ? ਆਖਿਆ ਵੀਰ ਸਬਰ ਕਰ, ਸਬਰ ਤੋਂ ਬੜਾ ਸਹਾਰਾ ਤੇ ਸਵਾਰੀ ਕੋਈ ਨਾ, ਅੱਲਾ ਮਦਦ ਕਰੇਗਾ ਤੇ ਅਜਰ ਅਤਾ ਕਰੇਗਾ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਬੱਚਿਆਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਤਨ ਤੋਂ ਛੁਦਾ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਇਹ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਦਾ ਵੀਰ ਦੁੱਧ ਦਾ ਭਾਈ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਦੁਨੀਆ ਰਸਾਈ ਭਾਈ ਕਹਿੰਦੀ ਹੈ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਇਬਨੇ ਸਿਆਦ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕੀਤਾ, ਇਹਨੂੰ ਵੀ ਮਾਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਕੈਸ ਬਿਨ ਮਸਹਰ, ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਖਤਰ, ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਬਹਿ ਜਾਓ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਬੈਠ ਜਾਓ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਐ ਆਲੇ ਅਕੀਲ, ਜਿਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਵਾਪਸ ਜਾਣ ਨੂੰ ਚਲੇ ਜਾਓ, ਜਿਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਵਾਪਸ ਲੌਟਣ ਨੂੰ ਲੌਟ ਜਾਓ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਸਹੀ ਬੋਲੋ, ਉਮਰ ਇਸ ਬਾਬੇ ਦੀ ਉਮਰ 90-95 ਸਾਲ ਦੀ ਉਮਰ। ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਐ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਲੈ ਲਓ, ਹੁਸੈਨ ਐ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਪਕੜੋ। ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਬਾਪ ਅਲੀ ਦੇ ਯਾਰ ਹੋ, ਮੇਰੇ ਬਾਪ ਅਲੀ ਦੇ ਸੱਜਣ, ਮੇਰੇ ਬਾਬਾ ਅਲੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ, ਮੇਰੇ ਭਾਈ ਹਸਨ ਨਾਲ ਵਫਾ ਕਰਨੇ ਵਾਲੇ, ਪਿਆਰ ਕਰਨੇ ਵਾਲੇ, ਆਖਰ ਤਲਵਾਰ ਕਿਉਂ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਜੇ? ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਬਾਰ ਬਾਰ ਇੱਕੋ ਹੀ ਗੱਲ, ਜਿਹਨੇ ਜਾਣਾ ਚਲੇ ਜਾਓ, ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਤੇ ਮਰਾਂਗੇ ਨਾਲ ਤੇਰੇ, ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਨਾਲ ਜੀਆਂਗੇ, ਤੇ ਜੇ ਵਾਪਸ ਖੱਲਣ ਦੇ ਬਾਰੇ ਬਾਰ ਬਾਰ ਫੈਸਲਾ ਤੇ ਤਲਵਾਰ ਪਕੜੋ, ਮੇਰੀ ਗਰਦਨ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਆਪਣਿਆਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਾਰ ਦਿਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਉਹ ਮੇਰੇ ਚਾਚੇ ਦੀ ਔਲਾਦ, ਆਲੇ ਅਕੀਲ ਕੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਭਾਈ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਅਸਾਂ ਵੇਖਿਆ ਕਿ ਸਾਡੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ, ਬਦਲਾ ਲੈਣ ਦਾ ਮਸਾ ਆਏਗਾ, ਕਦਮ ਉਠਾ ਲਓ, ਬੜਾ ਲਓ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾ ਰਿਹਾ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ 1500-1550 ਮੀਲ ਸਫ਼ਰ ਮੱਕੇ ਤੋਂ ਜਾਣ ਵਾਲੇ ਇਹ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਕਰਬਲਾ ਦੇ ਇਲਾਕੇ ਨਹਿਰੇ ਫਿਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਦੇ ਕਰੀਬ 25-26 ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚੇ ਨੇ, 1000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਆਇਆ। ਇੱਥੇ ਇਬਨੇ ਸਾਦ ਦਾ ਲਸ਼ਕਰ ਕਹਿੰਦਾ, ਆਂਦਾ ਹੁਸੈਨ ਰੁਕ ਜਾਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਕਿਉਂ ਰੋਕਦੇ ਜੇ? ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਕਿਉਂ ਰੋਕਦੇ ਜੇ? ਆਖਿਆ ਰੋਕਨੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਓ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਲੋਗੋ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਰੋਕਿਆ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ, ਰੱਬ ਦਾ ਫੈਸਲਾ ਸੱਚਾ ਤੇ ਹੱਕ ਦੇ, ਅੱਲਾਹ ਗਾਲਿਬੁਨ ਅਲਾ ਅਮਰਿਹੀ ਵਲਾਕਿਨ ਅਕਸਰ ਅੰਨਾਸ ਲਾ ਯਅਲਮੂਨ। ਅੱਲਾਹ ਦਾ ਕਲਾਮ ਸੱਚਾ, ਅਲੈਸਾ ਅੱਲਾਹ ਬਿਅਹਕਮਿਲ ਹਾਕਿਮੀਨ। ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਰੋਕੇ ਨਹੀਂ ਜਾ ਰਹੇ, ਬਲਕਿ ਅਮਰੇ ਰੱਬੀ, ਅੱਲਾਹ ਦਾ ਅਮਰ। ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਠਹਿਰ ਜਾਓ, ਕਿੱਥੇ 72 ਤਨ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਸ਼ਹੀਦ ਤੇ ਬੱਚੇ ਤੇ ਬੂੜੇ? ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਰੋਕੇ ਆਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ 1000 ਦਾ ਲਸ਼ਕਰ, ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ 2000 ਦਾ ਲਸ਼ਕਰ, ਫਿਰ 1000 ਦਾ ਲਸ਼ਕਰ, 4000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਨਹਿਰੇ ਫਿਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ। ਮੇਰੇ ਅਬਦੁਲ ਲਤੀਫ ਇਸ ਜਗ੍ਹਾ
تے میرے حسین نے پڑاؤ ڈالیا تے آکھیا بیٹھ جاؤ رک جاؤ رک آگے آؤ اس طرف نہر پیرات کا کنارا آؤ اس طرف دیکھے آؤ ہر پاسے صحرائی صحرا نظر آ رہے آؤ آسمان تو سورج دی آؤ سواما گرمی سٹ دی آؤ تپس سے حدت بہو سے یاد آؤ درخت کوئی نہیں اس جگہ تے سایہ کوئی نہیں اس جگہ تے ہوا آؤ تتیاں چلتیاں گرم ہوا آؤ چل دیا نظر آئی آؤ اس جگہ تے میں ویکھے آؤ کہ میرے حسین نے آکھیا خیمے لگا لو جدو خیمے لگائے گئے نے میرا حسین پڑاؤ ڈال کے اس جگہ تے وضو کیتا نماز ظہر ادا کیتی ہے نماز عصر نماز مغرب عشاء ادا کرن تو بعد ایک لشکر آیا ہور بن یزید دی کمان اندر آیا انہیں آکھیا حسین ہاتھ تے بیعت کر لو سمر کری بیٹھا پیچھے کھڑا ہو ہدایت کاریاں کر دو نظر آیا آکھیا حسین حسین بیعت کر لو حضرت حسین آکھیا بیعت نہیں کرنی مینو سام دے اندر لے جاؤ مینو واپس جان دیو سرحد تے جان دیو یہ تین ڈیمانڈا تے مطالبے سمر آکھیا گل سن لو حضرت ہور یزید آئے نے ہور بن یزید جنہیں توبہ کر لئی آکھیا حسین تیرے نال جیاں گے حسین تیرے نال مراں گے حسین تیری محبت عقیدت دے اندر جیاں گے حضرت حسین نے ویکھیا ہور بن یزید آندا کہ گل ٹھیک ہے منن والی ہے جدو سمر آکھیا آکھیا ابن زیاد انہاں نو اگے نہ جان دینا انہاں نو اگے نہ جان دے آ جے اگے چلے جان گے پول کھل جائے گا معاملات خراب ہو جان گے حالات بگڑ جان گے ابن سیاد آکھیا روکو انہاں نے آکھیا بیعت کر میں کہنا لوگو میرا حسین غیرتاں دا نشان ہے میرا حسین صابر حسین ہے میرا حسین قاری القرآن حسین ہے میرے حسین نے ویکھے آو تے سواری تے سوار ہو کے اس طرح خیمے دی طرف آئے نے آکھیا آو میرے اہل بیت صبر کرے آجے میرے اہل بیت صبر کرے آجے حضرت حسین واپس لوٹ جاندے نے اگلا دن آیا اس تو اگلا دن معاملات چل دے رہے میرا حسین ویندا رہے آو ویندے آو ویندے آو میرے حسین والے ایک ظالم نے اس طرح تیر چھڑے آو میرا حسین پلٹ کے اپنے خیمے ول لایا تے میرے حسین آکھیا سلامی او میرا سلام ہوئے میرے اہل بیت میرے چاچے دی آل اولاد سلام ہوئے میرے اہل بیت سلام ہوئے میری بہنوں سلام ہوئے جدو سلام کیتا میرے حسین دے نال آکھیا صبر کرن لاؤ رب دے قرآن دی تلاوت کیتی فرمایا وبشر الصابرین فرمایا صبر کرے آجے صبر کرنا وبشر الصابرین صبر دا درس میرا حسین دیندا دیندا اس طرح واپس لٹ لوٹیا پلٹیا تے کون آیا ابن قاسم نو شہید کیتا گیا جدو شہید ہوئے نے زمین تے سواری تو گر دے نے میرا حسین کہندا اللہ اللہ ویکھے آئی تے میرے حسین ایک بات کہی ہے آکھے آو میرا قاسم جیڑی تکلیف آئی ہے اج تو بعد تینوں نہیں آئے گی میرے پیغمبر دا شہزادہ نواسا ویخ رہے آوے ادھروں ظالمہ دے تیر آئے نے زخمی کیتا گیا ابو بکر بن علی آگے بڑھے جامع شہادت نوش کیتا عمر بن علی آئے نے جامع شہادت نوش کیتا علی اصغر اگے آئے نے علی اکبر اگے بڑھ دے نے میرا حسین کھڑا میرا حسین کھڑیاں کھڑیاں ویکھے آؤ ادھروں ظالم دا تیر آیا علی اکبر دوڑ کے اگے آئے نے اس تیر نو پکڑے آؤ تے تیر نے ہاتھ شہید کر دیتا حضرت علی اکبر دا ہاتھ زخمی ہو گیا شہید ہو آؤ تے میرے حسین نے سینے نہ لایا تے سینے نہ لا کے آکھے آؤ او میرے بھتیجے آؤ حضرت حسن دے آ بیٹے آؤ او میرے شہزادے آؤ میرے سونے آؤ تیرے ول ویندا سا تے ویر دیاں یاداں آ جاندیاں سن
ਤੇਰੇ ਵੱਲ ਵੇਂਦਾ ਸਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਹਸਨੀ ਯਾਦ ਆ ਜਾਂਦਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਵੱਲ ਵੇਂਦਾ ਤੇ ਹਸਨ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਖਿਆਲ ਅੰਦਰ ਆਉਂਦੀਆਂ। ਆਖਿਆ ਉਹ ਮੇਰਾ ਅਲੀ ਅਕਬਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰੀਬ ਆਏ ਨੇ। ਸਾਲਿਮ ਨੇ ਤੀਰ ਮਾਰਿਆ ਸੀਨੇ ਤੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਜਦੋਂ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਤੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਉਹ ਮੇਰਾ ਅਲੀ ਸਬਰ ਕਰ, ਅਲੀ ਅਕਬਰ ਸਬਰ ਕਰ, ਇਹ ਸਬਰ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਦਾਦੇ ਨਾਲ, ਦਾਦੀ ਨਾਲ, ਨਾਨੇ ਨਾਨੇ ਨਾਲ ਨੇਕ ਲੋਕਾਂ ਸ਼ਾਮਿਲ ਕਰ ਦਏਗਾ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਉਠਾਇਆ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਖੈਮੇ ਦੀ ਤਰਫ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ। ਇਬਨੇ ਕਾਸਮ ਜਨਾਬ ਕਾਸਮ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਿਆ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਲਿਟਾਇਆ ਤੇ ਖੈਮੇ ਵਾਲੇ ਸਮਝ ਗਏ ਕਿ ਔਰ ਲਾਸ਼ੇ ਗਿਰ ਗਏ ਨੇ ਤੇ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ। ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਸਬਰ ਇਸ ਬੀਰੀ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਮੇਰੇ ਆਹਲੇ ਬੈਤ ਸਬਰ ਕਰੋ ਇਸ ਬੇਰੋ, ਯਾ ਆਹਲੋ ਬੈਤੀ ਆਖਿਆ ਮੇਰੇ ਆਹਲੇ ਬੈਤ ਸਬਰ ਕਰ ਲਓ, ਸਬਰ ਕਰ ਲਓ, ਸਬਰ ਕਰ ਲਓ, ਮੇਰੇ ਚਾਚੇ ਦੀ ਆਲ ਔਲਾਦ ਸਬਰ ਕਰ ਲਓ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਗਮ ਮਿਟ ਜਾਣਗੇ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਅੱਗੇ ਬੜੇ ਆਓ। ਤੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਇੱਕ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਲਗਾਇਆ ਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਚੁੱਕੇ ਆਓ। ਉਹ ਬੱਚਿਆਂ ਵਾਲੋ, ਬੇਟਿਆਂ ਵਾਲੋ, ਜ਼ਰਾ ਮੇਰੀ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕਰੇ ਆ ਜੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਆ ਰਿਹਾ ਤੇ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਛੀਆਂ ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਬੱਚਾ, ਛੇ ਮਾਹ ਦਾ ਬੱਚਾ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਹੋਇਆ। ਅੱਜ ਦੁਨੀਆ ਬਾਤਾਂ ਕਰਦੀ ਏ ਕਿ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀ ਲੜਾਈ, ਅਸਤਗਫਿਰੁੱਲਾਹ, ਦੁਨੀਆ ਕਹਿੰਦੀ ਏ ਬਾਗੀ ਮਾਸੱਲਾਹ, ਅਸਤਗਫਿਰੁੱਲਾਹ, ਆ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਆਵਾਜ਼ ਮਾਰੀਏ ਤੇ ਕੀ ਆਖਿਆ, ਆਖਿਆ ਕੂਫੇ ਵਾਲੋ, ਉਹ ਕੂਫੇ ਵਾਲੋ, ਮੇਰੀ ਤੇਰੀ ਅਦਾਵਤ ਹੋਏਗੀ, ਮੇਰੀ ਤੇਰੀ ਨਫ਼ਰਤ ਲੜਾਈ ਹੋਏਗੀ, ਮੇਰਾ ਤੇਰਾ ਝਗੜਾ ਜ਼ਰੂਰ ਹੋਏਗਾ, ਤੇਰੇ ਮੇਰੇ ਇਖਤਲਾਫਾਤ ਹੋਣਗੇ, ਮੇਰੇ ਬਾਪ ਅਲੀ ਦੇ ਵੀਰ ਹਸਨ ਦੇ ਇਖਤਲਾਫ ਜ਼ਰੂਰ ਹੋਣਗੇ, ਪਰ ਇਹ ਮੇਰਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਛੇ ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਅਲੀ ਅਸਗਰ, ਇਹਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦਿਓ। ਜ਼ਾਲਿਮ ਨੇ ਤੀਰ ਮਾਰਿਆ, ਹਾਲਾਂਕਿ ਬੇਵਸਤ ਹੋਇਆ, ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਨੇ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਰੱਖਿਆ, ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਿਆ, ਗੋਦ ਅੰਦਰ ਉਠਾਇਆ, ਇੱਕ ਨਜ਼ਰ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਾਰੀਏ, ਇੱਕ ਨਜ਼ਰ ਆਸਮਾਨ ਵੱਲ ਉਠਾਈਏ, ਇੱਕ ਨਜ਼ਰ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਅਹਿਲੇ ਬੈਤ ਵੱਲ ਮਾਰੀਏ, ਦੂਸਰੀ ਨਜ਼ਰ ਨਹਿਰੇ ਫਿਰਾਤਿਆਂ ਕਿਨਾਰਿਆਂ ਵੱਲ ਮਾਰੀਏ, ਤੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਮਿੱਟੀ ਦੀ ਕਬਰ ਖੋਦਦਾ ਪਿਆ ਤੇ ਹੁਸੈਨ ਨੇ ਰੱਖਿਆ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਕਬਰ, ਕੱਢ ਹੁਸੈਨ, ਅਲੀ ਅਸਗਰ ਦਫਨਾ ਦਿੱਤਾ, ਛੋਟੀ ਜਿਹੀ ਕਬਰ, ਕੱਢ ਹੁਸੈਨ, ਅਲੀ ਅਸਗਰ ਦਫਨਾ ਦਿੱਤਾ, ਲੈ ਓ ਮਾਲਿਕਾ ਮੇਰੇ ਆ, ਲੈ ਓ ਮਾਲਿਕਾ ਮੇਰੇ ਆ। ਹੁਸੈਨ ਨੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦਫਨਾ ਦਿੱਤਾ ਤੇ ਨਾਲ ਆਸਮਾਨ ਵੱਲ ਚਿਹਰਾ ਕਰ ਲਿਆ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੇ ਚੁੱਲੂ ਦੇ ਅੰਦਰ, ਆਪਣੇ ਬੁੱਕ ਦੇ ਅੰਦਰ ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਖੂਨ ਉਠਾਇਆ, ਆਸਮਾਨ ਵੱਲ ਉਛਾਲਿਆ। ਜਦੋਂ ਆਸਮਾਨ ਵੱਲ ਉਛਾਲਿਆ ਤੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਜੀ, ਜ਼ੁਲਮ ਦੀ ਇੰਤਹਾ ਹੋ ਗਈ ਏ, ਅੱਲਾ ਜੀ, ਅੱਲਾ ਜੀ, ਜ਼ੁਲਮ ਦੀ ਇੰਤਹਾ ਹੋ ਗਈ, ਇੰਨਾ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਿਸੇ ਕੀਤਾ, ਅੱਲਾ ਮੇਰਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ, ਪਾਣੀ ਦੀ ਬਜਾਏ ਤੀਰ ਬਰਸਾਏ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦਾ ਖੂਨ ਰਹੇਗਾ ਨਹੀਂ ਜਾਏਗਾ, ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਜਾਏਗਾ, ਜਿਵੇਂ ਸਾਲੇ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਊਠਣੀ ਸਾਇਆ ਨਹੀਂ ਗਈ, ਇਹਦਾ ਖੂਨ ਸਾਇਆ ਨਹੀਂ ਜਾਏਗਾ। ਆਸਮਾਨ ਵੱਲ ਚਿਹਰਾ ਕਰ ਲਿਆ ਤੇ ਨਾਲ ਆਖਿਆ ਅੱਲਾ, ਮੇਰਾ ਤੇਰੇ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਨਾ। ਆਹਲੇ ਬੈਤ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਗਰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਈਏ, ਸਬਰ ਕਰੇ ਆ ਜੇ, ਮਾਤਮ ਨਾ ਕਰਨ ਲਓ, ਆਪਣੇ ਸਜ਼ਾ ਨਾ ਕਰਨ ਲਓ, ਆਪਣੇ ਕਿਰੇਬਾਨ ਨੋਚ ਨਾ ਕਰਨ ਲਓ, ਆਪਣੇ ਚਨਾਬ ਚਿਹਰੇ ਤੇ ਥੱਪੜ ਨਾ ਮਾਰਨ ਲਓ,
احسان نہ لگانا ہو. حضرت حسین ایک گلہ کر کے نکل دینے ویندیاں پیندیاں میرے حسین وال ایک نہیں کئی کوپی لپک پینے میرا حسین زمین تے گھردہ نصر آیا ہو. تیتی سخم تلواراں دے چوتی پینتی چھتی سخم تیران دے نصر آ رہے نے میرا حسین اس طرح زمین تے گرے آؤ. ادھرو سمر نے آکے آؤ خالد جلدی کر جلدی کر ادھرو آواز آئیے اور سمر جلدی کر لو حسین زمین تے گر گیا آؤ. حسین زمین تے گرے آؤ لگدا کہ اٹھ نہیں سکے گا شہید کر دیتا جائے میرے حسین اس طرح زمین تو اٹھ دے نے آسمان وال چہرہ اٹھایا تے میرا حسین چہرہ آسمان وال اٹھا کے کہیں آکھے یا اللہ میرے غم اللہ میری پریشانی آؤ اللہ میرے اہل بیت تیری سپرد نے اللہ میرے اہل بیت تیرے حوالے نے نال آکھے یا اللہ تے توکل کریو. حضرت حسین ان چہرہ اٹھایا سالم نے اس طرح تلوار ماریے سر تن تو چھدا کر دیتا گیا میرا حسین تیرا حسین زمین تے لاسا تڑپن لگ پیا تے میرے حسین دا سر مبارک اس طرح اٹھایا جدو سر مبارک اٹھا لیا سر مبارک اٹھایا میرے حسین دا تے حضرت حسین دا لاسا زمین تے تڑپ دا نظر آیا میرے حسین دا لاسا زمین تے تڑپ دا نظر آیا. اس سمر نے سر اٹھایا نیزے دی انی تے رکھے آو تے میرا حسین شہید ہویا. انا للہ و انا الیہ راجعون ہر پاسے کوہرام مچ گیا ہر پاسے کوئی صدا ایک کوئی آواز گونج اٹھیا کہ آسمان لگدا زمین تے گر کے آئے حسین شہید ہویا تے میرے لالا صاحب اس جگہ تے رکھے آ گیا ایک ساری مکے دوڑ کے آیا میرے حسین دے لاشے تے مکھیاں تے ٹھنڈیاں دے وار کردا نظر آیا. او لوگو میرے حسین نو انہ کھوڑیاں تے نال روندے آو میرے حسین نو اس جگہ تے اس طرح کھوڑیاں دیاں لتاں تے ٹھنڈیاں دے اندر رون دتا گیا جدوں دفنا دتا گیا میرا حسین جا رہا میرے حسین نو دفنایا سر مبارک اٹھایا نیسے دی انی تے پایا تے میں سوال کرنا چاہنا کرمولا والو میرے پاک پیغمبر دائے شہزاد آئے جنہوں آقا پیار کر دے کدی موڈے آتے اٹھا دے کدی اپنے کندھے آتے سوار کر دے کدی آقا سینے نہ لان دے کدی میرے پیغمبر ہونٹا تے ہونٹ رکھ دے دے میرے پیغمبر رخسارا تو چوم دے تے حسین حسین کر دے حسین میرے چو میں حسین وچو اعلان کر دے آ میرے آقیرا دیندے آو تری میل دا سفر میں پوچھنا چاہنا باپ باپ سر تے نہ ہوئے آ میرے آقیرا چاچے سر تے نہ ہون 72 تن قربان ہو جان انہاں دے اندر صرف عورتاں ہی عورتاں ایک کوئی بیمار کربلا حسین العابدین ہوئے میرے حسین دا شہزادہ انہاں دے اندر موجود ہوئے ہر کوئی ویندا ہے میں سوال کرنا چاہنا اینا در جیڑیاں سکینہ ام کلثوم تے زینب آ میرے اپیرا اے جان والیاں شہر بانو اینا تے اندر اے نکیاں نکیاں بچیاں اس قافلے تے نال جا رہیاں نے جدوں اینا دیاں نظراں اٹھ دیاں ہون گیاں میرے حسین دا لاسا کوفے تے اندر دفنا کے آئے نے اے سر مبارک ویندیاں ہون گیاں اے چہرہ ویندیاں ہون گیاں انہاں تے کلیجیاں تے آریاں چل جاندیاں ہون گیاں انہاں دا صبر ویکھو باپ دا سر نال نال جا رہا ہے انج سر ول ویندیاں تے بہن رو پیندی اے آندی اے وے ویرا تینوں نوی پیار کردا سی سکینہ ویندیاں تے کہندیاں نے ویرا تینوں نوی پیار کردا سی
ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਉਹ ਕਲਸੂਮ ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਵੇ ਵੀਰਾ ਇਧਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਤੈਨੂੰ ਨਬੀ ਪਿਆਰ ਕਰਦਾ ਸੀ ਤੈਨੂੰ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਂਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਤੇ ਕਾਫਲਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ 30 ਮੀਲ ਦਾ ਸਫ਼ਰ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਜ਼ੁਲਮ ਦੀ ਇੰਤਹਾ ਹੁੰਦੀ ਏ ਉਹ ਗਰਮੂਲਾ ਵਿਰਕਾਂ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੋ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਿਣਾ ਇਹ 72 ਤਨ ਹੁਸੈਨ ਕੁਰਬਾਨ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ ਜੇ ਹੁਸੈਨ ਨੇ ਆਪਣੇ ਆਪ ਚਾਚੇ ਦੀ ਔਲਾਦ ਇੱਥੇ ਫਿਦਾ ਕੀਤੀ ਏ ਕੁਰਬਾਨ ਕੀਤੀ ਏ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਚਾਚੇ ਦੀ ਆਲ ਔਲਾਦ ਸਭਾ ਹੋ ਗਈ ਏ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਔਰ ਮੈਂ ਤੇ ਕਹਿਣਾ ਉਹਨਾਂ ਫਟ ਗਏ ਜਿਗਰ ਪਹਾੜਾਂ ਦੇ ਵੀ ਤੇ ਕੰਬ ਗਿਆ ਜੱਗ ਸਾਰਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਸਰਾਂ ਮਾਰੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਅਲੀ ਅਸਗਰ ਤੇ ਨਾਜ਼ਕ ਹਲਕੋ ਜਦ ਛੁੱਟਿਆ ਖੂਨ ਪਵਾਰਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਸਰਾਂ ਉਠਾਉਂਦਿਆਂ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਆਇਸੋ ਅਕਰਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਬਿਮਾਰੇ ਕਰਬਲਾ ਜ਼ੈਨੁਲਾ ਬੇਦੀਨ ਆਂਦਾ ਏ ਆਂਦਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਇੱਥੇ ਤੈਨੂੰ ਬੁਲਾਉਣ ਵਾਲੇ ਇਹ ਤੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਦੇਣ ਵਾਲੇ ਆਖਿਆ ਫੁੱਫੋ ਜੀ ਮੈਂ ਇਹਨਾਂ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੇਖਿਆ ਹਰ ਕੋਈ ਰੋ ਰਿਹਾ ਤੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆਓ ਵੇਂਦਾ ਜਾ ਕੀ ਹੁੰਦਾ ਆ ਮੇਰੇ ਆ ਪੀਰਾ ਮੰਨਣਾ ਪਏਗਾ ਇੱਧਰੋਂ ਚੱਲਣ ਵਾਲੇ ਚੱਲਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਮੁਕਰਮ ਦੀ ਆਲ ਔਲਾਦ ਜਾ ਰਹੀ ਏ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਖਾਨਵਾਦਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਆਹਲੇ ਬੈਤ ਵਿਲਾਦਤ ਆ ਮੇਰੇ ਅਕੀਰਾ ਸ਼ਾਮਾਰਾ ਕੋ ਵਾਪਸ ਲੌਟਣ ਲੱਗਦੇ ਨੇ ਹਰ ਕੋਈ ਰੋ ਰਿਹਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਸਿਸਕੀਆਂ ਹਿਚਕੀਆਂ ਹਜ਼ਰਤ ਦੇ ਬਿਮਾਰੇ ਕਰਬਲਾ ਚੋਪੀ ਕਰ ਗਏ ਨੇ ਨਾ ਬੋਲਦੇ ਨੇ ਨਾ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ ਜੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਵੀ ਪੁੱਤਰਾ ਬੋਲਦਾ ਨਹੀਂ ਆਂਦੀਆਂ ਆਂਦੇ ਨੇ ਫੁੱਫੋ ਜੀ ਮੈਨੂੰ ਤੇ ਬਾਪ ਦੀਆਂ ਯਾਦਾਂ ਭੁੱਲਦੀਆਂ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਪ ਦੇਖਦਾ ਨਸਰ ਆਉਂਦਾ ਆਖਿਆ ਨੀ ਸਕੀਨਾ ਤੂੰ ਕਿਉਂ ਨੀ ਗੱਲਾਂ ਕਰਦੀ ਆਖਿਆ ਮੇਰਾ ਬਾਬਾ ਮੇਰੀਆਂ ਨਸਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੜਪ ਤੜਪ ਕੇ ਮਰ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਗੱਲਾਂ ਕਰਾਂ ਕਿਵੇਂ ਪਾਣੀ ਪੀਵਾਂ ਕਿਵੇਂ ਰੋਟੀਆਂ ਖਾਵਾਂ ਰੋਟੀਆਂ ਛੁੱਟ ਜਾਂਦੀਆਂ ਹੱਥ ਵਿੱਚੋਂ ਆ ਮੇਰੇ ਅਤੀਰਾ ਲਸਕਰ ਯਸੀਦ ਦੇ ਕੋਲ ਲਜਾਇਆ ਗਿਆ ਦੁਨੀਆਂ ਕਹਿੰਦੀ ਏ ਯਸੀਦ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਆਖੋ ਦੁਨੀਆਂ ਕਹਿੰਦੀ ਏ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀ ਜੰਗ ਏ ਇਹ ਦੁਨੀਆਂ ਕਹਿੰਦੀ ਏ ਕਿ ਚਰਾਬ ਇਹ ਚਰਾਬ ਬਾਗੀ ਸਨ ਮਾਸ਼ਅੱਲਾ ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ ਮੈਂ ਕਹਿਣਾ ਉਹ ਸਾਲਿਮੋ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਅੱਜ ਵੀ ਸਾਨ ਵਾਲਾ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਕੱਲ੍ਹ ਵੀ ਸਾਨ ਵਾਲਾ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਕੱਲ੍ਹ ਵੀ ਅਸਮਤ ਵਾਲਾ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਅੱਜ ਵੀ ਅਸਮਤ ਵਾਲਾ ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਇੱਕ ਔਰਤ ਨੇ ਚੀਖ ਮਾਰੀ ਏ ਆਂਦੀ ਏ ਇੰਨਾ ਲਿਲਾਏ ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਇਹਦੇ ਕਰੀਬ ਹੋਈ ਆ ਫਰਮਾਇਆ ਗੱਲ ਕੀ ਏ ਇਹਨੇ ਜਵਾਬ ਅੰਦਰ ਆਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਹੱਕ ਇਹ ਸੱਚੇ ਇੰਜ ਹੀ ਹੋਇਆ ਵੇ ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਨੂੰ ਇਹ ਨਾ ਆਖਿਆ ਮਾਂ ਜੀ ਇੰਜ ਹੀ ਏ ਤੇ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਘਰਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਘਰਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਅਹਿਲੋ ਅਯਾਲ ਦੀਆਂ ਹਰ ਥਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਜੀ ਅੱਗ ਨਾਲ ਭਰ ਦਿਓ ਅੱਲਾਹ ਜੀ ਉਹਨਾਂ 'ਤੇ ਲਾਹਨਤ ਹੋਵੇ ਜਿੰਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮਾਰਿਆ ਇਹ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ 'ਤੇ ਲਾਹਨਤ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਅਰਾਕੀਆਂ ਸਾਮੀਆਂ ਜ਼ਾਲਿਮਾਂ 'ਤੇ ਜਿੰਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਧੋਖਾ ਕੀਤਾ ਨਵਾਸਾ ਰਸੂਲ ਨਾਲ ਦਜਲ 'ਤੇ ਪਰੇਬ ਕੀਤਾ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਫਰਮਾਓ ਅਗਲੇ ਅਲਬਾਦ ਕੀ ਨੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਲਾਕ ਕਰ ਦੇ ਤਬਾਹੋ ਬਰਬਾਦ ਕਰ ਦੇ ਇਮਾਮ ਇਬਨੇ ਥਾਮੀ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਜੀ ਉਹਨਾਂ 'ਤੇ ਲਾਨਤ ਹੋਵੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਅੱਲਾਹ ਦੀ ਲੋਕਾਂ ਦੀ ਲਾਨਤ ਕਿ ਜਿੰਨਾ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ 'ਤੇ ਜਿਹੜਾ ਖੁਸ਼
ہویا میرے حسین دی شہادت جنہیں تعاون کیتا میرے حسین دی شہادت جڑا خاموش ہویا اودے تے اللہ فرشتے تے لوگان دی لعنت ہوے صرف ایتھے ہی بس نہیں آکھے اللہ نہ انہاں دے نفل قبول کرنا نہ روزے قبول کرنا نہ حج قبول کرنا نہ صوم و صلات قبول کرنا اے میرے نبی دا منن والا اعلان کردا جا رہا ہے ماں ام سلمہ فرماندیاں نے انیاں نے لوگو لوگو میں اپنے کناں نال سنیا حسین دی شہادت جنات وی رو پے سن کے حسین دی شہادت جنہاں وی خم دے آنسو بہائے نے جن وی رو رو کے کہندے نے اللہ انہاں دا بیڑا غرق کرے جنہاں حسین نو شہید کیتا او مسلمانوں میرے نبی دے غلاموں حسین عصمت والا حسین شان والا حسین میرے نبی دی مشابہت رکھن والا حسین ہوئے جڑا میرے نبی وچو نبی حسین وچو اس واسطے آؤ اج ایک بات کہہ دیئے حسین تیری عظمت زندہ باد حسین تیری شان زندہ باد حسین تیری شہادت زندہ باد حسین تمہیں شان والا جڑے تیرے نال پیدا نے او بھی شان سارے نہیں بولے او بھی پھر بولو او بھی جنہاں حسین نال وفا کیتی شان والے پیار والے سلام والے اور یاد رکھو جنہاں میرے حسین دی شہادت تے تبصرے تذکرے کیتے اور سن لو ناس بھی ہو خوارج نال تعلق رکھنے والو اہل سنت اہل حدیث دا عقیدہ اے وے کہ میرا حسین نبی دا پھل لے میرا حسین نبی دی کلی اے میرا حسین آل رسول دے چمن چو ایک پھل لے میرا حسین اہل بیت چو میں حسین نبی دا نبی حسین دا پھر ایک دفعہ محبت نال کہہ دو حسینیت زندہ باد حسینیت سارے نہیں بولے حسینیت حسین نال وفا ایمان ہے حسین نال محبت عقیدہ ہے اسلام ہے میرے حسین نال پیار کرو گے رب تواڈے نال پیار کرے گا جے میرے حسین نال وفا پیار نہ ہوئی عقیدہ جو مرضی سڈا لے نام جو مرضی رکھ لے میرے حسین دی محبت کل قیامت نو بھی کم آئے گی کل قیامت نو بھی کم آئے گی سو ہت رسا سرے تے گنڈ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین ایک طرف یزید ہوئے ایک طرف حسین ہوئے ایک یزید نہیں ہزاراں یزید میں حسین دیا قدماں تو قربان کر دیا تسی کدے نالو بھائی آواز نہیں آئی بولو کدے نالو پھر بولو کدے نال پھر بول کدے نال حسین میرا حسین تیرا حسین زندہ باد اور سن لو تمام باغی مردہ باد لعنت فرمائی ماری ام سلمہ آئمہ وقت بہت زیادہ چاہیے رہا ہے میں انہ لفظاں تے اتفاق کرنا اور انہ لفظاں تے اپنی بات سمیٹنا آخر تے کہاں گا مولا جتنے آئے نے جتنے آئے نے جتنے بیٹھے نے اللہ جنہ انتظام اہتمام کیتا شاہ قبول فرما یہ توجہ رانا عبد الحمید صاحب دبائی اور ماسٹر شفیق صاحب عبد اللطیف صاحب بابر داؤد منج صاحب بھائی محمد عابد بھائی محمد بوٹا صاحب انہوں نے محبت فرمائی پروگرام رکھ لیا انشاءاللہ جڑی کوئی کمی کتائی ہے پھر کدی نہ کدی انشاءاللہ پوری ہو جائے گی تے میں آخر تے صرف ایک کوئی بات کہاں گا ضرور کہاں گا دعا تو بغیر نہیں جانا نمبر ایک نمبر دو جامعہ ریاض الجنہ تہاڈی تحصیل دا ادارہ ہے یاد رکھنا مال سیم و سر گندم کھل کچھ نہ دو میں ایک ڈیمانڈ ضرور کرانگا
کہ طالب علم ضرور دیو، طالب علم ضرور دیو، اور طالب علم بچے دیو، کیوں؟ تہاڈی آخرت نو قرآن پڑھن والے کام آنا میں، اے بی سی والے کام نہیں آنا انشاءاللہ. اے بی سی جڑا ساڈے کول پڑھے گا انشاءاللہ مدینہ یونیورسٹی تک اللہ دے فضل نال داخلہ ہوئے گا. اللہ دے فضل نال میرے مسکین فقیر نکمے تے نکھٹو اس فقیر عثمان دے تزکیے تے الحمدللہ ثم الحمدللہ 250 طالب علم الحمدللہ مدینہ یونیورسٹی داخل ہو چکیا، اور اونا چو 216 طالب علم الحمدللہ فاضل مدینہ یونیورسٹی بن چکے ہیں اللہ دے فضل. عمر کی ہے میری کچھ نہیں، لیکن تھوڑے وقت بعض اوقات اللہ کام زیادہ لے لیندا، اوہی آخرت وچ کام آؤندے نے. میں بھی یہ بات کہاں گا کہ طالب علماں دی ضرورت ہے، بچیاں دی ضرورت ہے، خوراک کھانا پینا رہن سہن انتظام اہتمام او ساڈے ذمے میں، خدمت وچ کوئی گل ہوئے تے اپنا بچہ اٹھا کے لے آنا. دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم. ایسے مہینے دی 28 تاریخ ہفتے والے دن جامعہ مسجد حسمت اہل حدیث روڈ دے اتے مغل آزم میرج ہال اُدھے قریب منڈی چبرا مولانا حافظ اکبر اسد صاحب حافظ الحدیث حافظ قرآن اور عبد المنان راسخ حفیظہ اللہ مولانا شمشاد سلفی اور شیر پنجاب مولانا منظور احمد صاحب انشاءاللہ خطابات فرمان گے. اے جڑا مہینہ اسے دی 28 تاریخ اکبر اسد صاحب عبد المنان مولانا منظور بابا جی شمشاد سلفی انشاءاللہ خطاب فرمان گے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک. یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک نستغیث. یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک نستغیث. یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا حنان یا منان اکزی حاجاتنا و حاجات المسلمین. اے اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرما. یا اللہ اندرونی بیرونی خطرات تو میرے ملک نو محفوظ فرما. اے اللہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما. اے اللہ میری فوج اور قومی سلامتی دے تمام اداریاں دی حفاظت فرما. یا اللہ پاکستان دی نصرت فرما، پاکستان دی آرمی دی مدد فرما. اے اللہ مسلمانہ نو عزت عظمت عطا فرما. یا اللہ اس مسجد نو رہی دی دنیا تک آباد فرما، کاروبار اچ برکت فرما، جان مال اچ خیر فرما. یا اللہ جنہ اہتمام کیتا انہاں دا اہتمام قبول فرما. اللہ اس مسجد نو رہی دی دنیا تک آباد فرما. اے اللہ اس مسجد دی انتظامیہ دے کاروبار جان مال اچ برکت عطا فرما. اے اللہ بیماراں نو شفا دے دے، مولا بے اولاداں نو نیک اولاد دے دے. اے اللہ اپنے مقروض بندیاں نو قرضے تو نجات دے دے. اے اللہ جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے اللہ انہاں دی بخشش فرما، اللہ انہاں دی مغفرت فرما. میرے پیارے بھائی ماسٹر شفیق اللہ انہاں دی والدہ نو جنت عطا فرما. شاہ میرے پیارے بھائی بابر داؤد منسا انہاں دے والدین نو جنت عطا فرما، ماں باپ نو جنت عطا فرما. یا اللہ جنہ جنہ دے ماں باپ تیرے کول آ چکے نے اللہ انہاں دی بخشش فرما، اللہ انہاں دی مغفرت فرما. یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں چوں باغ بنا دے. مولا جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے اللہ انہاں تے رحمت فرما. یا اللہ مقروض بندیاں نو قرضے تو نجات عطا فرما. اہل بیت دی محبت نصیب فرما، ناصبیت خوارج تو اللہ محفوظ فرما. اے اللہ توحید و سنت دا بول بالا فرما. اللہم صلی علی محمد و علی آل محمد. ربنا تقبل منا انک انت السمیع العلیم و تب علینا انک انت التواب الرحیم. فصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و اصحابہ و ذریاتہ و اہل بیتہ اجمعین. آمین برحمتک یا ارحم الراحمین.